مصطفی‌دن چاتدی ارثیه بلاغت زینبه، مرتضی‌دن چاتدی دریای شجاعت زینبه. حضرت زهرا آناسیندان شهامت زینبه، مجتبی‌دن روح بی‌باک و صلابت زینبه. مجتبی‌دن روح بی‌باک و صلابت زینبه. چاتدی ارثیه حسیندن خون غیرت زینبه. چاتدی ارثیه حسین. هئچ کیمین اولماز جهاندا بیر بئله ارثیه‌سی. حیرته دونیانی سالدی زینبین روحیه‌سی. نشر اولور الان دا عاشوراسینین نشریه‌سی. نشر اولور الان دا عاشوراسینین نشریه‌سی. رشک آپاردی ظهر عاشور محرم زینبه. چون ابوالفضلدن یئتیشدی قانلی پرچم زینبه. چون ابوالفضلدن یئتیشدی. بار سنگین بلا خم وئرمه‌دی ابروسینه، اولمادی غم موجینه، اولدو غم موجو اثرسیز همت اقیانوس. بار سنگین بلا خم وئرمه‌دی ابروسینه، اولدو غم موجو اثرسیز همت اقیانوسینه. مثل عنقا گتدی کرکسلر باشین زانوسینه. مثل عنقا گتدی کرکسلر باشین زانوسینه. یعنی باش اندیرمه‌دی، تسلیم اول، یعنی باش اندیردی، تسلیم اولدو دوشمن زینبه. سسله‌دی چوخ یئرده دوشمنلر ده احسن. سسله‌دی چوخ یئرده دوشمن. احتیاجا آچمادی ال دهرده هئچ کیمسه‌یه. اوخشویوردو استقامت وقتی محکم صخره‌یه. تکنه بیزلر صبرینه یئر گؤی گرک احسن دئیه. باغرینی قان صحنه‌سی، وحشتلی میدان یارمادی. گودی مقتلده حتی شمره ده یالوارمادی. گودی مقتلده حتی شمره. ائیله‌دی دائم تلاطم موج دریا کیمی. ائیله‌دی دائم تلاطم موج دریا کیمی. پاسدار اولدو حریم عصمته سقا کیمی. ولوله دونیایا سالدی خطبه‌سی مولا کیمی. اوغلو قارداشی اؤلنلر اولدو لشکر زینبه. افتخار ائتدی سخن بزمینده حیدر زینبه. به، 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 به. عشق ائله‌یه‌جه‌ییک ها. سرفراز ائتدی صلاته سر وئرن قارداشلارین. محمل اوستونده خضاب ائتدی آغارمیش ساچلارین. قویمادی اصلاً حسابا دوشمنین پرخاشلارین. قلبینین غیرت رگین زخم زبانلار قیرمادی. دوشمنی سیندیردی، اما وقرینی سیندیرمادی. دوشمنه جانی چیخینجا دست سازش وئرمه‌دی. بابا، ائشیتگینن. نه قدر عجله‌ن وار گئدن مستکبره ال آچان. نه قدر عجله‌ن وار گئدن باش اَیَن مستکبره. دوشمنه جانی چیخینجا دست سازش وئرمه‌دی. قیزلارا هر نه بلا گؤردو، گزارش وئرمه‌دی. کثرت قمچی یارالی قلبه لرزش وئرمه‌دی. استقامت شعری یازدی آسمانلار زینبه. آخرالامر آغالدی غم یارانلار زینبه. کوفه‌ده حق حسینی خلقه اثبات ائیله‌دی. گؤردو بیر ایش چرخ دوارین روحون مات ائیله‌دی. قاره بیر پرچم الینده قصد شامات ائیله‌دی. امپراتور پلیدی گلدی تحقیر ائیله‌یه. 3 یاشیندا بیر قیز ایله شامی تسخیر. گؤلون اوستوندن اوخویام، سن قولاق آسان. بیر مجلل مجلس ائتمیشدی او گون برپا یزید. فیکر ائدیردی چون اولوبدور حاکم دونیا یزید. هئچ اینانمیردی او مجلسده اولا رسوا یزید. ایسته‌سه الله عدولر موجبات خیر اولار، حاصل سعی و تکاپوسی نصیب غیر اولار. حس پیروزی ائدیردی بزمده بازنده‌لر، مدح ائدیردی آل سفیانی دنی خواننده‌لر. دوره‌ده نیزه الینده دیوخو درنده‌لر، غرق ایدی قاره اورکلر منجلاب کینه‌دن. قورخوسوندان حبس اولونموشدو نفسلر سینه‌ده. مجلسین آشمیشدی رعب و وحشتی اندازه‌دن. خوفیدن چیخمیشدی جانلار رشته‌سی شیرازه‌دن. وارد اولدو ناگهان قول‌باغلیلار دروازه‌دن. خیردا قیزلار مجلسین وضعین گؤروب آغلاشدیلار. وحشت ایله زینبین اطرافینا توپلاشدیلار. ائتدی فرمایش، مبادا قلبیزه وحشت سیخا. اؤلمه‌ییب زینب، هله گؤز یاشلاریز گؤزدن آخا. آهیم ایله اودلارام هر کیم سیزه گر چپ باخا. قورخمایین، آغلاشمایین، افغانه احساسیم گلر. بابا، لازیم اولسا سسلرم نهر اوستدن عباسیم گلر. باش اییردی هی یزیده اهل بزمین تک‌تکی. چوخ غرور ایله اوتورموشدو دمشقین دلقکی. آیری عالملرده سیر ائیلیردی مغز کوچکی. گه تمسخرله باخیردی مرتضی اولادینه. فیکر ائدیردی اود ووروب آل علی بنیادینه. یوخ سؤزو، چوخ هرزه سؤز آغزیندان اوشخار ائیله‌دی. ایسته‌دی مولانی خوار ائتسین، اؤزون خوار ائیله‌دی. یازمارام اول قانلی باشی ایله نه رفتار ائیله‌دی. فقط بیر ایش گؤرنده بیردن گؤردو، ائیله‌دی توهین خلاصه زینبین قارداشینا. گؤردو بیر ایش زینبین دونیا دولاندی باشینا. ائله بو جور اولمادی؟ اهانت ائله‌مه‌دی. گؤردو بیر ایش، زینبین دونیا دولاندی باشینا. رگلرینده مرتضی دلبندینین جوش ائتدی قان. جنگجو بیر پهلوان تک دوردو یئردن ناگهان. فرض ائله قووزاندی یئردن شعله‌ی آتشفشان. گوییا اوستور ائده دوشمنلری رسوا فاطمه. سسله‌دی قول‌باغلی قیزلار هامیسی یا. باخدی غیظ ایله دئدی: «یوم آغزینی، آغزینی یزید. آزماسایدین گر بو قدری، خودسر اولمازدین یزید. خیزران ایله بو گون اؤز قبریوی قازدین یزید. اعتنا من ائتمرم تهدید و پرخاشیوه. آند اولا عباسیمه تختین چؤووررم.» کیمدی بو عورت دئدی؟ کیمدی بو؟ بریدی بیله‌سینه. هامی قورخور، بو کیمدی دوروب بو جور شجاعتینن؟ کیمدی بو عورت دئدی، سسلندی ظالم زینبه. هانسی زینبسن دئدی، برج ولاده کوکبم. چاشدی هند اوغلو. ائله بیلدی بو دا بیر سؤز دانیشا بیله‌جک. چاشدی هند اوغلو، دئدی: «قدرتده من ده مرحبم. آغزیوی باغلا،» دئدی، «آغزیوی باغلا،» دئدی، «مرحبلره باش ایمرم. بابا، مرحب اولسان سن اگر، من ذوالفقار حیدرم.» هندوغلو اؤلنلر یار و یولداشسیزدیلار. چوخلاری زهرا ننه‌م تک بوردا قارداشسیزدیلار. سن بئله فیکیر ائیله‌مه، عباس اؤلوب باشسیزدیلار. من حسین ابن علی‌نین شیر بی‌پرواسی‌یم. بابا، قاره معجر قیزلارین، یعنی همان عباسی‌یم. باخما چوخ تحقیر ایله باشیندا قاره معجره. آند اولا طشتین ایچینده قانا باتمیش لبلره. من بو شهره گلمه‌دیم تعظیم ائدم هر کافره. بیلیرسن نه‌یه گلمیشم؟ گلمیشم قلب دمشقه قاره پرچم وورماغا. گلمیشم قلب دمشقه قاره پرچم وورماغا. بیلمیرم، بیل، گلمیشم بیر ده سنین شخصیتین سیندیرماغا.